چانڊڪا پل تي ويٺا آهيو. چانڊڪا پل تي ڀائو دوستي رکندو مان سان. توهان سان ڪير دوستي رکندو الائي ڪهڙا ماڻهو آهيو ڪيئن توهان سان دوستي رکون. ڀائي ٿورو آرام سان ڳالهايو نه دوستي ته رکڻ جهيڙو ٻيڙو نٿو چوان. صحيح ڳالهه آهي توهان الائي ڪيئن ته طبيعت توهان جي. طبيعت اهو دوستي ڪندو ته خبر طبيعت ئي پوندو نه. نه ڀاء توهان سان ڪير دوستي رکندو نه سڃاتل آهيون سڃاتل هجي ته پوء. نه ڀائو دوستي رکو ته سهي نه جيئن چوندو ايئن ڪنداسين. نه بابا ائين ڪيئن دوستي رکون. دوستي رکي ته ڏسو هڪ دفعو. نه رکنداسين دوستي اسان. ڀائو ڀائو دوستي رک. ڀائو ڇو ڀائو دوستي ته رک ڀاء. رکنداسين دوستي ته يار. ڀائو پڇتائيندين ڀاء دوستي رک ڀلو ڏي. رک دوست ڀلو ڏي ڀاء. ٻيو اهو به دوست ڇو ڀلا مانجو ڪير دوست ئي نٿو ٿيڻ پسند ڪري. الله مانکي به ڪو دوست ڏي جيڪو سچو هجي. هل بات هاڻي ته ڄڻ ملڪ جو والي آ. ڏسجان ته وڙهندي آ. ڏڪان ٿو ڇا؟ ڪير آن؟ ڪير به هجان. وڙهندين؟ ابا وڙهندين؟ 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 ڪاٿئون جو آن؟ ڪاٿئون جو آن؟ جو به هجان هاڻي تون ڇا ڪندين؟ توکي هيڏي اسان جي بيعزتي ڪئي آ تو صاحبن جي توکي گهٽ ٿي نظر اچي ها بابا گهٽ ٿي اچئي. دوڏو ڪڍندين ڇا؟ هلڙي. اسان جي پاڻ ۾ ٻانهن به هڻي وري دٻائيندي وڃي. ٿي ڏسنداسين. وڙهندين؟ تون ڇا وڙهندين ڇا؟ ڪهڙو ڇو آزار ڪيو ٿي وڃ يار جان ڇڏ اسان جي. چڙهي ائين اسان کان ڇڏ بس. بابي. الاء هڪڙي مون به ڏي هتي مون. ڦاسي الاء هڪڙي چري مان هتان نڪرڻو پوندو. پوء ملنداسين هوڏي جيڪو پاڪستان چوڪ تي هوڏي ملنداسين هلي مان هلائين ٿو هلنداسين ملنداسين. Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.